انگو ہمے دریاباد روگا نا؟ آؤ۔ اے رودرتکی نیمگا روگا نا، انا؟ انا۔ اے رودرتکی نیمگا روگا ایں۔ اور رودرتکی تی کجے؟ عطار انچو بوتا کہ بلکہ اے اوڑ پر بوتگاں، اے ہرچ اوڑے ٹنگے بوتا، عطار پر بوتا۔ اچھا۔ انچو جگہ ما شتگاں، پیدا بوتگاں، من اشتر گون بوتاں، پیدا بوتاں، من ہمے جاگہ گپتا ہورا۔ جی ہاں۔ ہورا کہ من گپتا، گڑا ما اشتر جو کیتا، وتی ٹپرے کتا کبڑی توکا۔ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے۔ توکا؟ جی ہاں۔ گڑا ہور بوتا، گڑا جنا اشتا منی لوگ توکا درا۔ جی ہاں۔ درا۔ جی ہاں۔ بڑی گنڈی چست کتگاں، دوری داتگاں، من پدا اتکگاں، من درا دنیا۔ جی ہاں۔ من ہورا گپتا، من تی لوگا دنیا۔ جی ہاں۔ اے یعنی شما مغلو۔ مغلو، ہاں۔ اے یعنی گڈان ء گو ہمے کوک ء راہ سریں، ایشی ء را اے جاگہ تقریباً گڈان اور کنچتی ء درمیان ہے۔ گڈان و کنچتی ء درمیان ء راہ ہیں۔ پدا دیما تقریباً 5 منٹ روئے تو آودا کوک ء روڈ گشی، پدا دراجی ء قبلہ نیمگا گڈان بازار ء پدا تو روگا بے ہمودا بازار سر بی۔ اے جاگہ گل راج ہمیش ایں، اے درگت ء بھی من یکے را جست کناں، تو ما آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ء ہر دمگ ء وش و شادان بات ء، سختی و سوری شما ہچبر مگندات ء، ساحلیں جمر شمئے سرا ساحل و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات ء۔ گلیں راج، مرچی ما اتکگیں اے دمگ ء، اے روڈ ء شما گندگان ء، شما پیش دارگان ء، اے کڈان ء روڈ ایں۔ اور باقی کہ آ روڈ کہ ادا کراس ادا کیت ایں، اے کوک ء روت ایں، یعنی دیم پہ گوریچا، اور اے دیم پہ قبلہ نیمگا روگان ایں۔ اے جاگہ کہ ما شمارا پیش دارگانوں، اے جاگہ منی پشتا بلائیں بندے ہستیں، برزگ بوتہ ساری، بلے بندارا نوں یعنی روڈا را وتی کہ کار کتا تو بندانا، بندارا کستر کتا۔ اے جاگہ را گوشاں ہپتار ہوکین۔ ایشی ء وتی یک تاریخی ہستیں، اے ہپتار ہوکین ء بارہا، یعنی اے جاگہ کہ ہپتار سک مچ بوتا، انچو مچ بوتا کہ مردمانا یعنی روگی نیشتا دیمے روگا، بلے مردم کہ زیادہ مردماں چارتا کہ ادا ہپتار سک باز ایں، ما نوں چون بکنیں کہ اے ہپتارا چہ وتی جانا را بچڑائینیں۔ اے جاگہ کہ ما شمارا پیش دارگا اوں، ادا ہپتارانی ہونڈ بھی ہستاں۔ ادا ہپتارانی ہونڈ بھی ہستاں، ادا ہپتار سک مچ بوتا۔ نوں مردماں پدا صلاح مشورہ کتا کہ ادے ہپتار کہ ہستاں بازاں، شر ما چون یعنی وتی جانا را بچڑائینیں۔ تو گڑا پدا ادے مردم ہر جگہ بوتگاں و سجہیں ہپتارانا جتا۔ ایشی یک وتی یک تاریخی ہستیں اے دمگا، یعنی دشت اے دمگا، اے ہما دمگی کہ یعنی اے روڈ میں تربتا چہ ہما کراسا پیداک کہ ما شمارا پیش داشتگا، پدا اے دراجیا روتیں و ہما دمگا روتیں، اے دراجیا، اے قبلہ نیمگا اے روڈ روتیں کڈانا۔ اور باقی آ مردم کہ دارے گوں آ روگانی کہ ہمے روچ نیمگا اے کوکا روتیں۔ اے کوکا روتیں، اے پدا ہمے جاگہ چی، بندے جاگہ چی، ہمدا چی ہپتارانی آ ٹیمبا مچ بوتا و مردماں ہپتار جتگا۔ تو اے درگتا ما یک مردمے را جست کنیں تا آخرا مئے گوما ہمراہ داری بکنے۔ اچھا، گلیں راج، شما گندگانے کہ اے کوک کے کور ایں۔ اے آپ مئے کیچ کورا چی، یعنی کیچ کورا چی کیت و ہورانی ٹیما و چداں چی پدا یعنی اے آپ پدا روتی جیونی ءِ ہمے کنٹانی نیمگا ہمودا دریا توکا ہمودا انٹر بی۔ پدا اے راہ وھدے کہ آپ کاری، اے راہ بند بی، یعنی مئے کوہک ءِ مردم روگ ءِ واسطہ بازار تربت شھرگا اے شک و نہ کناں۔ اے شمارا من شنا پیش دارگان و یکداراں اے دواں ادا سیاں۔ اے کیا داتگا واجہ؟ اے مردمانی ہمے زر ریگا۔ اے پیسے سر باز زرتگا؟ باز زرتگا، پدا ہمے واسطہ ادا استعمال کناں تو پدا سرا رواں تو کہاں؟ ہاں، زبردست، زبردست۔ تو ادا دارے چنگا ئے؟ ہاں، وتی غریبی واسطہ۔ غریبی آ پدا اے روڈ ایشاں، ایشاں اس کہاں گاڑی والا لت دیا، لت دیا۔ ہاں، صحیح، صحیح، زبردست، زبردست۔ ٹھیک۔ گلیں راج، منی کرا یک مہمان نشتہ، مئے بلوچی گشندہ ئے، نوکینی، بلکیں شا کیسٹ میسٹ بارہ ما شا رندا جست کنی، باریں شا بنائینتا یا نہ بنائینتا۔ نو معراج بلوچ، تو منا اے بگوش کہ تو ابتدا منا اے جست، مطلب جست کنی کہ تو ونتا یا نہ؟ جی ہو، ما ونتا، میٹرک پاس کتا۔ کواں اسکولا؟ ما کڈانا۔ کڈانا۔ پرائمری سیکشن ہم کوہکا ونتا، او ہائی سیکشن بوتا ما کڈانا ونتا۔ تئی بری مڈل بوتا نہ بوتا؟ جی ہو، بوتا۔ تو ادا مڈل نہ ونتا؟ مڈل نہ ونتا۔ چی وجہ چی تو ادا نہ ونتا لوگ توکا؟ او، من چیزی مجن البتہ گیشتر ہمودا شتا۔ تقریباً شش ہفت ماہ ہمدا وانت۔ باقی نیما یل دات پہ توکا۔ پدا رندا، پدا شتا، داخلہ دات۔ میٹرک ءَ چہ تو وتی تعلیم یلہ دا؟ میٹرک ءَ چہ پدا ہو کہ ذمہ داری چیز آدے پدا ما وتی، یعنی کہ میوزک ءِ نیمگا شتا۔ ہم میوزک ءِ شوق ترا کواں ٹیما گورے جا؟ اے ہما ٹیم ما وانگا بوتا، غیر منا ہما ٹیم میوزک ءِ شوق بوتا۔ تقریباً ہمے چار پنچ وانگا بوتگے؟ تقریباً پنچ شش ہما ٹائم۔ سر شوق بوتا کہ یعنی مردم کہ گشندہ گانا جنگا مان بھی جننگو؟ او جی او۔ ہاں۔ تو گڑا پکنک مکنک بوتگا انگو آگو بچکن گو شتگے گو؟ جی او، جی او، باز رندا۔ گوان دمگا شتگے؟ ما بازیں دمگے شتگاں، پروگرام شتگاں، دیوان شتگاں۔ ما چہ مند علاقہ، اے علاقہ شتگاں، گوادر، تربت، او ہمے گوزی دشت توکا دشت تو غیر سجیں جاگہ شتگاں۔ ترا مردماں برتا؟ جی ہو۔ ہمے سورے واسطہ کا انچو ترا شتگے؟ سوری ہم شتگاں، چو پکنک و مچین بوتگ، مردمانی گدرنگ بوتگ ہم شتگاں۔ ہاں، مردماں گڑا تئی ہما کہ چارگی بوتگ، گڑا اے مردماں چارگ تی کتا؟ جی ہو۔ ہاں، تو وش بوتگے ہمے مردماں کہ ترا برتا؟ جی ہو۔ ہاں، صحیح، صحیح۔ باقی تئی ہمراہی دگہ گلوکار یا گشندہ گون بوتگ گوں آ ٹیمبا کہ تو شتگے ترا لوٹائینتا اشاں سور و پروگرام توکا؟ آ ٹائم ءَ اناں، پر رند ءَ مئے یعنی کہ مچیں گیشتر بوان بوتا، مارا مردم گیشتر پدا زانتا۔ نوں پدا کم کم ءَ پدا آدگہ سنگرانی گوما ما یک جاگہ پروگرام گوشتا۔ تو بلوچی ءِ توکا، ہمے بلوچی ءِ توکا اے گشندہی ءَ تو کواں نظر ءَ چارے؟ ما بلوچی ءِ توکا بچے بلوچی کہ مئے گشندہی است آ کلاسیکل میوزک ءَ مئے کہ وقت مردم ءَ گوشتا، مثال تو جاڑوکا گوشتا یا کہ فیض محمد ءَ آ پارٹی ءَ گوشتا۔ او ما نوں گیشتر شاستری سنگیت کہ انڈیا ءَ استیں، ما گیشتر ہمائی ءَ نوں بچے کہ پرچہ کہ لہتے چیزاں آ تیاریں چیزے۔ انو مئے بلوچی کلاسیکل میوزک کہ استیں، آ پٹ و لوٹ کن لوٹی۔ اچھا۔ او آئی ہمچین آئی چشیں استاد، چشیں چیز نہیں کہ مردم بروتیں، آئی کردار بہ، پرچہ کہ مئے زہیروکے نہ بلوچی کلاسیکل چیز۔ اچھا، اچھا۔ نوں زہیروک ءِ واسطہ آ ڈولیں استاد، آ ڈولیں چیز، باز گوشی 30 زہیروکاں، باز گوشی 20 زہیروکاں۔ نوں ایشاں مکمل ہما رزلٹ نیست ایں۔ ہاں، صحیح، صحیح۔ یعنی کہ انڈیا ءِ گانا کہ ہستن تو ہماہانا فالو کنگا نے، ہما وڑیں؟ ہما فالو کنا، ہما گیشتر وتی ہما کوہنیں ہوں آ کہ مئے بلوچاں گوشتگاں، آہاں بھی فالو کنا۔ کوہنیں مئے بلوچاں گوشتگاں، مثال یک دو مردماں گوشتا، مئے کوہنیں بلوچاں یا کہ تئی دماغا داشتگا، ترا یاد آ؟ جی، منا خیر کوہنیں زمانے کہ منی وقتا کہ ما وتی مچیں کتا، تقریباً مئے ہمے شاستری سنگیت بوتا، ہمے انڈیا میوزک بوتا، و مئے کرا چشیں خیر نہ بوتا۔ تو مئے ہمے بلوچی جتا نہ جتا؟ مئے بلوچی ہما زہیروک است منا گوشتا۔ تنگری نہ گوشتا؟ اناں جی، اناں۔ یا کہ ترا بگوش تو گوشے؟ من ترا بگوشاں تو گوشے نا؟ اناں سر، منی گوما زہیروک آ ڈول گوشگ نہ بی۔ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے۔ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے۔ لوگوں کا غم دیکھا تو میں اپنا غم بھول گیا۔ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے۔ اچھا، لطیف جان، شر دیر گڑا ایشی را؟ تقریباً چہ سالے بی؟ ایشی تقریباً باز دیر نہیں، بلے جوڑ نہیں ہو۔ اے یک کنکشن ادا چہ کشتا؟ دگہ؟ کنکشن ادا چہ کشتا۔ اے دو ادا چہ نا؟ گل راج شما شر گندگا ہے۔ باز کشتا نا۔ یک ایشی آدے بیگے، اے چورو چوٹ انکا، چو بازارگی پشتی۔ ہاں، اچھا، اچھا، یک اے کہ روگا، اے پدا اے بازار، اے بازارگی، اے دیمے۔ اے قبلہ نیمگے بازارگی۔ مردم شاک نل زوراں پدا۔ جی، ہاں، واہ۔ چہ ٹونگ کنا۔ یکی لطیف جان روگانے، انگو ہمیں دریاباد روگانا۔ اے رودرتکی نیمگا روگانے نا؟ اے رودرتکی نیمگا روگانے۔ اور رودرتکی تی کجے؟ رودرتکی شے۔ ہاں، ہاں۔ اے رودرتکی۔ یکی گوریچ روگانے۔ نو مکمل بوتا۔ ہاں، صحیح۔ ادا، اچھا، لطیف، اشاں چی یکی چورو پدا؟ یکی پہ چو پتری چورو تے تک بازار پشتی نیمگا۔ یکی، ہاں، یکی چدا چی چو روتے؟ یکی چو سیدھا روتے۔ سیدھا روتے۔ دیوے بازار ای بوتا سے، ای چارمی، ای، ہاں، ای اشے۔ گرانی، گرانی چو پدا، ہاں، ای پدا چدا چی چو روگائیں۔ ای۔ اوشی۔ یہ پدا چو روتے، یا پدا یک کنکشن مستری نیمگا تو، یکی۔ اچھا، اودا سولر آپا ای ٹینکیا دیاں؟ ہاں۔ ٹینکیا چی پدا تو ادا انجن اسٹارٹ کنے کہ بوزا آپ۔ آو۔ سولر ذریعہ چہ۔ اے ڈمپنگ سیاں؟ سر پمپ پہ آو۔ اے ڈمپنگ جندا دوئیں خراب ہاں؟ ہاں، خراب ہیں جی۔ اے انو سیمی ایشیں دا استعمال بوگا یا؟ اے تو کیا داتگا؟ اے چونو واجہ مہراب ٹینک مطلب چوڑا۔ ہاں، صحیح، صحیح۔ اے بازار تقریباً آپ سسٹم ایک لگتا، شر سک دیر لگتا؟ شر سک دیر نہیں۔ تقریباً؟ تقریباً تو 15 چہ بزوری۔ 2015 چہ پد۔ ساری ملوکاں دے، یعنی اے سولر سسٹم کہ لگتا یا نو لگتا؟ اے ساری کوہک کے مردماں کہ آپ وارتا شاں۔ 22 لگتا سولر سسٹم۔ کوہک کے مردماں پر ساری اے واٹر سپلائی ساری کوہک کے مردماں چون آپ وارتا؟ بزگ بوتگا۔ ٹانکی بوتگا، یکے ایشی، یکے آودا۔ ہاں، اچھا۔ گلین راج شما اے 908۔ 89۔ گلین راج شما ٹانکی را گندگا نے 980 ہے؟ 89 گا۔ 89 گا۔ پدا رندا اودا کہ چات پرشتا تولی ہے، پدا مکا جتا۔ ہاں، اچھا، مکا مارا بزگی سک داتا۔ اچھا، اچھا۔ ناکام۔ مکا ٹیبا، عید ٹیبا خراب بوتا، واجہ میرا وتی برات زرتگا شتا، اڈ کتا، تقریباً شپ 2 بجہ، 3 بجہ تک آپ سر نہ کتا و نیتکا۔ زبردست، زبردست۔ آپ آورتا بازار سر کتا، نو اتکگا لوگا، صبح پدا عیدا آپ داتا بازار۔ آفرین انت، آفرین، زبردست۔ صحیح، صحیح۔ ہمینچو مخلصیں گوں بازارا گوں مردماں۔ حالانکہ بازار ہر رو آبر کن، جاک کن، کوکار کن، شی ہرچی کنا پوت کنا، منی خدا منا اللہ یس کن۔ صحیح، صحیح۔ پاتا بچار، خوبیا بچار۔ جی ہاں۔ الا کہ مردمانی واسطہ کنگا ایں۔ مردمانی واسطہ۔ اے سجیں پیپ لین ایں۔ ساحل بھی آپ نبی دنیا زام کوکاراں چیزاں کنا بلے انگا وشی بلتے۔ اے یعنی پیپ لین کہ انچو جتا، اے سجیں بازار روگانے۔ بازار روگانے۔ باید مردم شیارا اپریشیٹ بکن، بلے مئے مردم راضی نہ باں۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ آئی کمال ہے۔ 88 بگر ما نیشنل پارٹی بوتگیں تک 2015۔ دل گلا بالیں چو بلبل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ دل گلا بالیں چو بلبل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ تو بہارگاہ بہارے، تو زری نودے، تو منی ارمان امیت دل بودے، بے بدل بے مٹ و بے مل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ شپ تاریں چو تئی زلفانی سیکائیں، ماہکانی تئی لکائے ترانگے برائیں، یات کے تئی گورگیں کل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ بیا کہ گوں تو ساعتاں زندہ بگوازیناں، گوں دل سازاں تئی حسنا بنازیناں۔ بیا منی مہرانی گرامل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ واہ، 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 زبردست، زبردست۔ عبدالعزیز دونے۔ ان استاد رحیم بخش ناز گوشتا۔ یہ عبدالعزیز گوشتا برے۔ کراچی والا گلکاری نیستا، ودا۔ اچھا، گلیں راج، ادا کورا ہا دیم یک جاگہ ہستیں، آئیے نام، جاگہ نام ابتار ہوکین۔ واجہ ای درگت من جست کنی کہ اے جاگہ ابتار ہوکین چی واسطہ گوشنت؟ ہاں واجہ عبداللطیف۔ ابتار ہوکین اے واسطہ گوشنت کہ ادا ابتار سک باز بوتا۔ اچھا، اچھا۔ ابتار انچو بوتا کہ بلکہ اے اوڑ پر بوتگاں، اے ہرچ اوڑے ٹنگے بوتا، ابتارا پر بوتگاں۔ اچھا۔ انچو بوتگ کہ روچا ہم درتکگ۔ اے مردمان اش نقصان داتگے؟ مردمان نقصان، مردمان شتہ جتگاں۔ مردمان تاچینتگاں، چیز کتگاں۔ ہاں۔ مردمان ترسے وجہ ہوتی۔ اچھا، اچھا۔ یعنی خطرناکیں جاگہے بوتا ہے۔ خطرناکیں جاگہے بوتا۔ ساری مردم درو بوتگاں تپاک یا جاگہ سجے بازاراں شتا۔ جی ہاں۔ اشانی جنگ واسطہ تیار بوتا۔ ہاں، چیز جی ہاں۔ بوتا، تپاکی سو بوتا۔ جی ہاں۔ باقی آ جاگہ کہ مغلو، مغلو آ جاگہ را چے واسطہ مغلو کنا؟ مغلو چے واسطہ گوشنتے آ جاگہ را؟ مغلو آ جاگہ خیر ما بگوشاں ما سرپدی نہیں۔ جی بلے ہاں۔ آ جاگہ گوشاں کہ جن سک باز بوتا۔ جن سک باز بوتا۔ باز بوتا۔ پچا میں ناکوئی استا۔ آئی گو ما شتگاں پیدا بوتگاں، من اشتر گون بوتاں، پیدا بوتاں، من ہمیں جاگہ گپتا ہورا۔ جی ہاں۔ ہورا کہ من گپتا، گڑا ما اشتر جو کیتا، وتی ٹپرے کتا کبڑی توکا۔ جی ہاں۔ من وپتگاں۔ اشتے پادا برو۔ چیا وپتگے دا؟ من اشتم نرواں۔ گوشی گپتگی منی بنڈکا من ڈنا دور داتگ جنا۔ پدا ما آورتگاں توکا۔ پدا ڈنا دور داتگ، پدا آورتگاں کہ ترا چک چین کنی، ما گوشتا ہرچی کنے جہندم بکنے نرو ہورا۔ منی جن پانی ہے۔ گوشی گڑا ہمدا چہ جن پدا شتگ۔ منا نہ ترستا۔ جنانی کرا۔ ما گوشتا منا کشے شر، چکاں کشے شر، اے ہورا من دنیا نرو۔ اے گپ ءَ سر سک دیر ایں؟ اے سک دیر ایں۔ تقریباً چچو؟ آئی ءَ ورنائی ءَ ما سربانی بوتا۔ آ نوں دیر ایں بوتا۔ یعنی 100 سال بی گپارا۔ ہاں، صحیح۔